غېنى باتۇر ھەققىدە. ئۈچ ۋىلايەت ئىنقىلابى نىلقا قوزغىلىڭىنىڭ ئاساسلىق رەھبەرلىرىدىن بىرى، ئۇيغۇر خەلقىنىڭ خەلق قەھرىمانى، ھەربىي قوماندان غېنى مۇھەممەت باقىر 1901-يىلى غۇلجا ناھىيە قاش يېزىسىنىڭ تۇردىيۈز مەھەللىسىدە كەمبەغەل دېھقان ئائىلىسىدە دۇنياغا كەلگەن. غېنى باتۇر كىچىكىدىنلا ئىشچان، باتۇر، كۈچلۈك، غەيرەتلىك بالا بولۇپ، بالا ۋاقتىدا چېلىشتا داڭ چىقىرىدۇ ۋە ئېگىز بوي، گەۋدىلىك، يوغان باش، كەڭ ۋە سوزۇق يۈزى قىپقىزىل، قوي كۆز، كەمسۆز ئادەم بولۇپ يېتىلىپ چىقىدۇ. غېنى باتۇر 16 ياش ۋاقىتلىرىدا بىر كۈنى توققۇزتارىدا باتۇرلۇق ھەققىدە سۆز قىلىۋاتقان ئاتلىق بىر قازاق يىگىتكە، «مەن مۇشۇ ئالىي ئېتىڭنى ئاۋۇ قارىياغاچ تۈۋىگە ئاپىرىپ ئەكەلسەم نېمە دەيسەن؟» دەپ، 150 مېتىر ئارىلىقنى كۆرسىتىدۇ. قازاق يىگىت، «ئەگەر دېگىنىڭدەك قىلساڭ، ئاتنى ساڭا بېرىمەن. قىلالمىساڭ، ئاۋۇ تۇرۇق ئېتىڭ مېنىڭ بولسۇن» دەيدۇ. غېنى باتۇر بارغان پېتى ئاتنى يەلكىسىگە ئېلىپ ماڭىدۇ. قىيقاس كۆتۈرۈلىدۇ. غېنى باتۇر ئاتنى كۆتۈرۈپ، قارىياغاچتىن 100 مېتىر نېرى يەرگە ئېلىپ بېرىپ، قايتۇرۇپ ئەكېلىدۇ. خەلق ھەيران قالىدۇ. شۇنىڭ بىلەن غېنىنىڭ باتۇر دېگەن نامى پۈتۈن ئىلى رايونىغا تارقىلىدۇ. ھەم زۇلۇمغا، جازانىخورلۇققا قارشى ھەرىكەت قىلىدىغان نوچىلار غېنىنىڭ ئەتراپىغا توپلىشىشقا باشلايدۇ. ئۇلار زالىم بەگلەر، جازانىخور بايلار ۋە ئەمەلدارلارنى تىللايدۇ، مەسخىرە قىلىدۇ. ئېپى كەلسە، ئۇلارنىڭ مال-مۈلكىنى ئېلىپ، يېتىم-يېسىرلارغا تارقىتىپ بېرىدۇ. شۇڭا غېنى باتۇر 1944-يىلغىچە كۆپ قېتىم تۈرمىلەرگە تاشلىنىدۇ. ھەر قېتىم قامالغاندا كىشەننى ئۈزۈپ تاشلاپ قاچىدۇ. ئەڭ ئاخىرقى قېتىم غېنى باتۇر 1944-يىلى 5-ئاپرېل دۈشەنبە كۈنى ھازىرقى ئۈرۈمچى شەھەرلىك خەلق سوت مەھكىمىسى ئورنىدىكى ئۈرۈمچى ئىككىنچى تۈرمىدىن قېچىپ، نىلقا ئەتراپىدا يوشۇرۇنۇپ يۈرىدۇ. شۇ كۈنلەردە نىلقا تاغلىرىدا گومىنداڭغا قارشى ھەرىكەت ئېلىپ بېرىۋاتقان فاتىھ باتۇر، ئەكبەر باتۇر، قۇربان بۇرھانىدوف، ئوسمان ئىبراھىموف، سېيىت ئاۋان، نۇر ئوبۇلوف، ھوشۇر مامۇتوف، مۇساخان قۇربان، خەمىت مۇسلىموف، رەپىق بايچورۇن قاتارلىق پارتىزانلار گۇرۇپپىسى غېنى باتۇرنىڭ ئۈرۈمچى تۈرمىسىدىن قېچىپ كەلگىنىنى ئاڭلاپ، ئۇنى ئىزدەپ تاپىدۇ. شۇنىڭ بىلەن غېنى باتۇر ئىنقىلابقا قوشۇلىدۇ. پارتىزانلىق شتاب قۇرۇلغاندا غېنى باتۇر ئىككىنچى پارتىزانلار گۇرۇپپىسىغا مەسئۇل بولىدۇ. بۇ گۇرۇپپىدا زۇلۇمغا قارشى ئەركىنلىككە ئىنتىلگۈچى 200دىن ئارتۇق پارتىزان بار ئىدى. غېنى باتۇر شۇنىڭدىن باشلاپ ھەر قايسى ئۇرۇش رايونلىرىدا باتۇرلۇق كۆرسىتىدۇ ۋە كىشىلەر تەرىپىدىن غېنى باتۇر دەپ تەرىپلىنىدۇ. غېنى باتۇر ۋە پارتىزانلار گومىنداڭنىڭ غۇلجا تەرەپتىن 10 ماشىنىدا كەلگەن ئەسكىرىنى توسۇپ زەربە بېرىپ، مازار رايونىغا كىرگۈزمەي يوقىتىپ، ئۇلارنىڭ قورال-ياراغلىرىنى غەنىيمەت ئالىدۇ. سۇلتان ئۇۋەيس مازىرىغا يوشۇرۇن كىرىپ، ساقچى ئىدارىسىنى پاچاقلاپ تاشلايدۇ. ھەر مىللەت خەلقىدىن قامالغان 30دىن ئارتۇق كىشىنى قۇتۇلدۇرۇپ چىقىدۇ. غېنى باتۇر يەنە قاراسۇ، سوپىتاي، مازار رايونىدىكى ئۇرۇشتا ئاتلىق ئىككى قولىدا ئىككى پىلىموت بىلەن يامغۇردەك يېغىۋاتقان ئوققا قارىماي، دۈشمەن سېپىنى يېرىپ ئۆتىدۇ. دۈشمەن توپىغا ئاتلىق بېسىپ كىرىپ، دۈشمەن قولىدىكى قورالنى تارتىپ ئېلىپ چىقىدۇ. غېنىنىڭ بۇنداق باتۇرلۇقى خەلق ئىچىدە ھەر خىل ئەپسانىلەرنىڭ كېلىپ چىقىشىغا سەۋەب بولىدۇ. غېنى باتۇر ئارشاڭنى ئېلىش ئۇرۇشىدا ئېغىر يارىلىنىپ، ئالمۇتاغا داۋالىنىشقا بارىدۇ ۋە داۋالىنىپ قايتىپ كەلگەندىن كېيىن، ۋاقىتلىق ھۆكۈمەت ئۇنىڭ قەھرىمانلىق جاسارىتى، قوماندانلىق ماھارىتىنى نەزەرگە ئېلىپ، ئۇنىڭغا پولكوۋنىكلىق ھەربىي ئۇنۋان ۋە خەلق قەھرىمانى دېگەن ھۆرمەتلىك نامنى بېرىدۇ. ئۇ ئازادلىققا قەدەر ئۈچ ۋىلايەت ھۆكۈمىتىنىڭ ئەزاسى، مىللىي ئارمىيە ھەربىي سوت مەھكىمىسىنىڭ باشلىقى قاتارلىق ۋەزىپىلەردە بولىدۇ. ئۇ بۇ جەرياندا جۇمھۇرىيەت، ئازادلىق، ئىستىقلالىيەت، باھادۇرلۇق ئۈچۈن قاتارلىق كۆپلىگەن ئوردېنلار بىلەن تارتۇقلىنىدۇ. ئازادلىقتىن كېيىن ئۆلكىلىك سىياسىي مەسلىھەت كېڭەش يىغىنىغا قاتنىشىدۇ. كېيىن پاتىخ باتۇر بىلەن لەنجۇدا 1953-يىلغىچە دەم ئالىدۇ. 1953-يىلنىڭ ئاخىرى قايتىپ كېلىپ، ئۆلكىلىك سىياسىي مەسلىھەت كېڭىشىگە ئەزا بولىدۇ. 1954-يىلنىڭ ئاخىرى غۇلجىغا كېتىدۇ ۋە 1956-يىلنىڭ ئاخىرى ھازىرقى قازاقىستانغا چىقىپ كېتىدۇ. 1990-يىلى 89 يېشىدا ئالمۇتا شەھىرىدە ۋاپات بولىدۇ. غېنى باتۇرنىڭ جەڭگاھتىكى ھەقىقىي ئىش ئىزلىرىدىن پارچە. غېنى باتۇر قوماندانلىقىدىكى پارتىزانلار ئارشاڭ ناھىيەلىك ھۆكۈمەتنى قورشىغاندىن كېيىن، ناھىيە ھاكىمى تەسلىم بولىدۇ ۋە ھۆكۈمەت غېنى باتۇرلارنىڭ قولىغا ئۆتىدۇ. غېنى باتۇر ھاكىمنى ساقچى باشلىقىنىڭ ئالدىغا ئەلچىلىككە كىرگۈزىدۇ. بىراق ساقچى باشلىقى تەسلىم بولۇشقا ئۇنىمايدۇ. بۇنى ئاڭلاپ غېنى باتۇرنىڭ قاتتىق ئاچچىقى كېلىپ، «تەسلىم بولۇشقا ئۇنىمىغان بولسا ئوغۇل بالا ئىكەن. ئۇنىڭ بىلەن بىر ئېلىشىپ باقاي. غېنى ئاكىسىنىڭ قانداق ئادەملىكىنى كۆرۈپ باقسۇن» غېنى باتۇر شۇنداق دەپلا ساقچى ئىدارىسىغا كەينى ۋە ئىككى ياندىن تەڭ ھۇجۇم قىلىشقا بۇيرۇق بېرىپ، تەجرىبىلىك ئىككى پارتىزاننى چاقىرىپ، سېپىلغا يېقىن بېرىپ لەخمە كولا پارتلىتىشقا بۇيرۇيدۇ. ئۆزىمۇ سېپىلغا قارىتىپ توختىماي ئوق ئۈزىدۇ. دۈشمەن بىلەن ئۈچ كېچە-كۈندۈز قاتتىق تىركىشىپ، ئۈچىنچى كۈنى پارتىزانلار سېپىلنى پارتلىتىپ، ساقچى شتابىنى ئىشغال قىلىدۇ. شۇنىڭ بىلەن ئارشاڭ ناھىيەسى ئازاد قىلىنىدۇ. ئارىدىن 10 نەچچە كۈن ئۆتكەندە غېنى باتۇر قوماندانلىقىدىكى پارتىزانلار ياردەمگە كەلگەن دۈشمەن ئارمىيەسىنىڭ ئالدىنى ئەڭگىنلىك دېگەن جايدا توسىدۇ. غېنى باتۇر سەپنىڭ ئالدىدا كېتىپ بارغاندا، دۈشمەن قوماندانى غېنى باتۇرنى نىشان قىلىپ ئوق چىقىرىدۇ. غېنى باتۇر چاققانلىق بىلەن ئۆزىنى يەرگە ئاتىدۇ، لېكىن ئۈلگۈرەلمەيدۇ. دۈشمەننىڭ ئوقى غېنى باتۇرنىڭ ئومۇرتقىسىنىڭ ئازراق يېرىنى يۇلۇپ چىقىپ كېتىدۇ. غېنى باتۇر چەبدەسلىك بىلەن دومىلاپ ئۆزىنى دالدىغا ئېلىپ، قولىدىكى قورالنى يانچە سىلكىپ ئېتىپ، دۈشمەن قوماندانىنى يەرچە شىلتىدۇ. قومانداندىن ئايرىلىپ قالغان دۈشمەن ئەسكەرلىرى قورقۇپ، ئالاقزادە بولۇپ قالايمىقانلىشىپ كەتكەندە، غېنى باتۇر ئورنىدىن دەس تۇرۇپ، «قېرىنداشلار، ئالغا!» دەپ ۋارقىراپ دۈشمەنگە ئېتىلىدۇ. پارتىزانلار غېنى باتۇرنىڭ «ئالغا» دېگەن بۇيرۇقىنى ئاڭلاپ، ئورۇنلىرىدىن چاچراپ تۇرۇپ، «ھۇررا» دېگىنىچە دۈشمەنگە ئېتىلىپ، يول ئۈستىدە گىرەلەشمە ئۇرۇش باشلىنىپ كېتىدۇ. غېنى باتۇر ئالدىغا ئۇچرىغان دۈشمەن ئەسكەرنى يەرچە شىلتىپ، پات-پات، «غەيرەت قىلىڭلار، ئەزىمەتلەر!» دەپ ۋارقىراپ قوياتتى. بەزى دۈشمەن ئەسكەرلىرى پارتىزانلارنىڭ ھەيۋىسىدىن قورقۇپ، قوراللىرىنى ئىككى قولى بىلەن ئېگىز كۆتۈرۈپ، تەسلىم بولغانلىقىنى بىلدۈرۈپ تىزلاندى. ئۇرۇش بىر قانچە سائەت داۋام قىلغاچقا، غېنى باتۇرنىڭ يارىسىدىن كۆپ قان ئېقىپ كەتكەن ئىدى. بۇنى كۆرگەن ئەترەت باشلىقلىرى، «غېنى باتۇر، يارىلىرىدىن كۆپ قان ئېقىپ كەتتى. تاڭدۇرۇۋالسىلا» دېسە، باتۇرنىڭ قۇلىقىغا ھېچ گەپ كىرمەيتتى. دۈشمەننىڭ ئۆلگەنلىرى ئۆلۈپ، تەسلىم بولغانلىرى تەسلىم بولۇپ، بىر قىسىملىرى قېچىشقا باشلىدى. ۋەزىيەت ياخشىلانغاندىن كېيىن غېنى باتۇر مەجبۇرىي داۋالىنىشقا ئېلىپ كېتىلدى. يۇقىرىدىكى غېنى باتۇرنىڭ جەڭگاھتىكى ھەقىقىي ئىش-ئىزلىرىدىن پارچە قىسمى ئىلى دەرياسى ژۇرنىلى 2005-يىللىق ئىككىنچى سانىدا نەشر قىلىنغان غېنى باتۇرنىڭ ئەينى يىلدىكى ئەسكىرى ئابدۇۋەلى قادىرنىڭ ئەسلىمىسىدىن قىسقارتىپ ئېلىندى.